السلام علیکم ورحمۃ اللہ سلام کرم ونچی اوڑا سنگھ نیر لے ایزانی ناس جال ساز ہز یا جال ساز ہے دا سلام کرتے زتا ہتا ونے گئے دا قدم تے پت کن گنگ کھنا سلام علیکم ورحمۃ اللہ نالم اتی کرن مانی کاتی کر ونی آسن یکن نیر لے دا منچی ایزانی ناس ہتا دنیا اسمز چنے میسیو خراب ہے کا تل کت کرتے سلام تل چنے چاہنے سلام بنس تازات تازات چنے جال سدیت دغاب ذکر تن حاصل چکیا رزق سوزی حق دلس نقش توکل خنزے